Mga kapatid, pakinggan natin ang isa sa mga ulama ng Salafiyun, na kung saan pinapaliwanag niya na ang akida ng Asha'irah ay taliwas sa katuruan o pangunawa ng mga salaf. So, ito po ang pakinggan natin. الأشاعرة كلهم، كل الأشاعرة يقولون: "ويبقى وجه ربك، الوجه يراد به الذات". خطأ. الصحابة متفقون على أنه يراد به الوجه الذاتي اللائق بالله عز وجل. قال الله عز وجل: "بل يداه مبسوطتان". الأشاعرة يقولون المراد بها النعمة والقدرة. خطأ. السلف متفقون على أنها يدان حقيقيتان ذاتيتان لائقتان بجلاله وعظمته. ينزل ربنا. الأشاعرة يقولون ينزل أمر ربنا، ينزل ملك ربنا، ينزل رحمة ربنا. خطأ. بل السلف متفقون على أنه نزول إلهي يليق بجلاله وعظمته. في جميع الآيات، في جميع الآيات.